Bası Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem. Emir dörtü seviye bas. Vizi vizi difa karan. İslam kin ahkamın fet amal karan. Yüste ahkam-ı ilahi basan. Emir al mu'min asan. Peş a peş at fet amal karan. Ben de zaten temsil du asası. Aşti paysi. Emir al mu'min sın. Tim usul uçin. Söz. Hamsa-i dairi uçin. Söz aklaki emir al mu'min. Kudayis mukabele. Resulullah sallallahu aleyhi mukabele. Gariban ti yetiman mukabala kit pochus amir al mu'minin larzan ha amis yetimiz bastı zulm sitam karan hamsayin mukabala uchuto amir al mu'minin sin siti fakiran mukabala uchu kit pochus bolgara var em mas bas rasa rasa kam se kam sani zindagi man shumar gasin ta ki yu order ras yo zan amir al mu'minin sin dev sifta mas ispanis mas bolgara ilmi lihaz sakavat ki lihaz shujaat ki lihaz غیرت کی لحاظ تے وچو غیرت امیر المومنین علی ابن ابی طالب پنن کورن متعلق کچھ غیرت اس امیر المومنین علی ابن ابی طالب یہ تے زینب کبریٰ سلام اللہ علیہ اس بڑی باپ سے قبر پہ زیارت اس اسان ہے گڈ اس وزن امیر المومنین ایمان میں ہت کر چون اور گاش کر چھن بعد کر ایک دے امیر المومنین اس حضرت حسن بن طلحہ سوال ابا یہ تے بنی دل زینب چھ دبان سگس بنی ار بڑی باپ نے زیارت کیا چھ میں گڈ اس وزن تے وچو غیرت ہے دے کر رہا تم پترا نشانہ سان گارج اسمت Ha emiz kısmını nam harbun nazar pe tavaş seyda pan truhan veriyen Yahya imama zani da pan truhan veriyen os myani makanış labta emir al mu'minin makanış lab kuri magar iman truhan veriyen çeme za cinabi zeynep sız şaklı tazar buç mu tık kahtı boz riçanı ve kere vada zifas za cinabi zeynep magar iman can firar cinabi zeynep eko patır ayı paniz babasit kofas mız kofas mız bunun درس قرآن اس ونا پتوس امیر المومنین گاہی کان دیوان ایمیون اور کت پوچھ تفسیر قرآن ونا کت پوچھ احکام دین ونا تو کرو انداز یہ کس تربیت اس امیر المومنین پنین فرض من پر پرات ایک اس مولی اس مانجو فرض بنا کوشش کرن پنین بچا روزن سوائی تربیت کرا جت پوچھ امیر المومنین علی ابن ابی طالب اشو کشنا ونی اس رات از شب اسمز جنابی زہرا سلام اللہ سیزی وری جنابی زینب کبرا سنس گرس مز حالا امی کلسوم چھو بازی تاریخ بازی لکھان ایم سی اس نا امی کلسوم بازی لکھان نا امی کلسوم چھ الگ زینب کبرا سلام اللہ علیہ چار فرمان ایم سی دے گئے اس آز چھ بس من افطار کرا ایم سات افطار کرنے آو جناب زینب کبرا ہن چھ دستار خان بھی چھو ات پر چھ نون رسنا تو سچ رسنا تو بھی دادی گلاس تو جناب زینب اس کو نال تسا کوڑے لوگ ہی باب فدائی ہوئی بابا کیا سر سکر وشتن پنن مول تریو چیز اسی افتار کرا تو سا کوریا دوت تھو بابا چاہتا از دوت تو سا کوریا نا ولی بکھا میں یہاں چوچ رہسی نا بین نا رہسی نا بکر ایمی سی افتار نما افتار مطلوب ہم کرد میں بازی بابا سنس عجیب حال شاید ایسے یہ رو عجیب حال کیا ایسی کوریا چنا عجیب حال آگا سا کوریا تایا اس پانتی ہے اس کورمت امیز مولی سیدن خود عجیب کوریا آسان ما آئیت محبت مولی سن یہ کوئی چھنو برد آئی گسا زینب ای کوران دون جان جدا ایم چھنا مصیبت کچھ بھی بڑی باب ان مصیبت کچھ بھی دینی فوج بھی زہر آسی مصیبت کچھ بھی ون یعنی باب اس کنیو نظر استراوان ہاں ات کوب تبان علی مرزان چھ عجیب حالت یہ وچھن گاہی کھسان پشس پر گاہی وسا آنگن گاہی پر نماز رکھ دو جورا گاہی دیوان دو چھن کوب نظر جنابی زینب ان کو سوال بابا Peki Abbas'a azıcık acıyım ağlatıyor. Sen açın izaresi. Sana daha kore bacı sayı söyle. Baba dedi ki açın ya hala. Beni bol bana yorulun. Sen gelsin ya hala dedi. Sana kore açın karın kainat kız Monika Sıydır Mulakan. Tamam çiz ki de Monika da Sıydır Mulakan. Gel can beni babacığım kabar dizin. Allahu Ekber. Canım yolu bir daha bir elim o minir. Benim ağam sizi kabri peşi satır zedi ekiyir. Peygamber zut kavul şahar. Ki azı peygamberin porna yem sadık kuruğu yem akri şaban os emir al mumnin peygamber para fadbayı şaban ya. Pat kuruz emir al mumninin saval ya Resulallah fadbayı can. Ne vantı yat mahi mübarek ramzan yiyiz fazilet karın baya. Tamam o ibadetimiz var. Sari kut kutş afzal terin ibadet. نرس ابو الحسن ساری عبادت من سے افضل ترین عبادت تقوی تے پرہیزگاری کوئی ہم نشو پانی پان پتھر تو بس چھ تمام عبادت من سے افضل ترین عبادت ماہ مبارک رمضان مگر ایت مز وچھو رحمت للعالمین اس نے اشد ددرا امیر المومنین قربا ادب سوال یا رسول اللہ میں سوال کر سی لگا دلس
چگی آشکو بدا دن از اول از اون نسیه کرد سوال بجا مگر بچوس پنجه و چشم و مچان یت ماهی مبارک رمضان از مزی امیگ و فضا های لوس مچان همین سوید ات ماهی مبارک از مزی این چان از کون از سرکی کون سوید این چان از ریش مبارک از قضا بکرنی الله اکبر میون جان فدا امیر المومنین علی ابن نبی یه نمانان یا رسول الله میک اسماری Ya Resulullah bazen temsatı çoğunuz değil nesbeli beraber Allah'u ekber. Mevlar mı demeyin can? Çünkü akbet sana bazen çoğunuz değil nesbeli beraber Allah'u ekber. Ey yakın şehri kodayı. Peygamber'e parfuz ya Ali sahasın dini peygamber nesbeli beraber. Siyasi beraber kodayız bir imandınız ya Resulullah deli şunu parvay. Ali nesbet yiğitin muat yiğitin ya muat beytin Ali nesbet. Ki aysa peygamberin dinsiz başarız. Sağsız va iman Allahu Ekber İmam Hüseyin yo dostu Işçına pani ibadet kına Işçı daman sayrın yo sonu Yeter Ali Murtaza su imam asiller zan Şu sani bafet deriz Peygamberiz daman Bazı temsatı va iman ya Resulullah sallallahu aleyhi ve sellem Ahnet sağsız va iman Ve yedi başarat olsuz Mager öt Öl şabasmaz av İbn-i Malcem-i Muradi Sağsız dirhmesinin şemşiri Sağsız dirhemiz burnu zahraab. Dökün evan da zahraabız buz bardun. Yuhay dütün et zahraab sağsız dirhemiz burnu. Av yav pet lotus malunus kofus mı zayi. Magar az kun vahim av mazidi kofus mı. Yuti sarık vakit bu. Cenab-ı Emir el-Mu'min Rav Zeynep sidi gayri. Yuti darvazes iş bu. Darvazes mızgo kamer bend band. Kamer bende de ibadet go Emir el Mu'minin dop etti inna lillah ve inna ileyhi raciun. Ve ne hacime Kudaya siz mülakat karın. Tamam yutu kamer var musrubun emi haklimiz. Tamam etet ay yum canavar ıs. Batak şu tarihe nakıl o batkan lış bata. Es ki hafı gasa uni ağız rüslü. Yemayi daşın kovu damani mübarek ali Murtaza rütun. Pani zabani masi vela mavla. Ey mata ziyarda siyaz arda uni vahı siyaz gasa u yetiyip. Siyaz gasa u yetiyip. Tövücü ali Murtaza stosa nasıl. Zeynep, Zeynep, lukisa Zeynep kurma. Baba kiyazı. Dönüz yim cine canavar. İmana zi triye istiva. İmana zi dağını diva. یم ترش راستی دعوا کیم چینر نیازم مگر مگر اولی برد زازار از مولا کربلا آیو که چکر دا بکر از مسیح چنابی زینه بس یم انا از این تریه اجتوا کربلا آوا چو خاصر آشورا حسین تو شر رتن ید معصوم علی از گردش جایی مبارد در اگر یا کن شر رتن ید معصوم اگر نه تو ایم افشو بروز رنگ پانه جانه امتری مولا والا وچ کد باشن جزای سهر پیکان کد باشن لوی هستیر اکی کن آز بی کن دراو یکو شن رتن دو ماسو مولا سوسی حیوان نیز فکر زین بزوسک وسیت کران یعنی آز مزید صبحی وقت مزید کوبس بس یہ ابن ملجم مرادی علیہ دانو اس پچ کی شکر یہ قرن بیادار دو پرس تود نماز پر یہ ملو رود زاک امیر المومنین صاحب احراب اس پر نماز صبح گوٹی چرکات اس یہ تو یہ دمان تاریخ دمان یہ ہر چنہ کا چیز وسا یہ چو بڑ تیزی سا وسا یعنی سار چو گزا سجد بڑ یہ چو بڑ تیز گزا نور وقت کر رہے دمان ملو رود زاک یہ شمشی اللہ این علی مرتضا سری مبارک از دمان سر پیو بی سجد از پیر شکاب گو سر از کون گو جاری علی مرتضا پرام بسم الله و بالله و علی ملت رسول الله فزد بره بالکابا ای مولا لگیم ای جوانی پیدا دمت خدایا بجا سلک گواهی دیوان چجگ میوان خدای بجا سی امت محمد رسول الله سد امتی خدای سد قسم گوز با پنیس مقصد اسمز کامیاب این علی مرتضا پر یاد دیوان دمان خدایا بس گوز ای پنیس مقصد اسمز کامیاب مهرام جیم میتنین یا اترامون مهرام سری مبارک از آسمانی گئی صدا قتل علی نیل مرتضا علی مرتضا مر حسن مجتبان کر نماز تمام ام بدرتر سری مبارک باب سود کچھ من تمام اوش شو بسان علی مرتضا سپیو اوش روی مبارک از پر حسن از کچھ مامی حسن مجتبان کر نظر اے پترہ متاوت اے پترہ متاوت اے بیٹی چگر از کسا چھل اے متاوت تمام سوری اصاب چکر آوا علیا آوا علیا ام بدرائی سوری کتبوری نمانچن علی مرتضا حکان دیتی
که دو باشن وات رو نزدیک کر دیتی نزدیک کر وات اک سات رو کوون حسنی مجدبا پترا تلا ایمن مومنن دفو نیری واپس تلا ایمن دفو نیری واپس وارو جو حسین لارا حسین از وچ روش دار داری وسا پترا بتا وادتم پترا بتا وادتم بیا کیکی گرس چلی کسا بتا وادت پترا مگر حسین چو ودان تما یتی حسین جو زار زار ودان تاریخ لکھا ایک ساک ٹھوری ولی مرزا امام حسن از دبنی بر مومن اندہ پات کشو کیا ایسی پاس بابا کیا ایسی خبر از زینب ما ایسی دروازس پیدا بابا از زینب ما ایسی دروازس پیدا مگر از مولا ایمائی پنی مومن چی ایمائی پنی دوست چی از زینب ایسی خبر نامحرم کسیم نا آواز بوزی مگر ها ولی مرزا زیادہ باس مگر کہیں بھی دہی میں آئیو کہ کربلا اصل آشورا پچھاک زینب اس کت بوٹ کر ہائی والا زجیر زینب اس کت بوٹ یہ ہائی سر سادر زینب اس کت بوٹ یہ ہائی گوشوار حسین یا علی مرتضا سایو کہ کربلا والا بچھک سگئی نیت برداش تبا ان پت رائی مومن واپس یعنی زینب بوس کھو کم رسمس امیر المومنی درا دبا سوری آئینا یہ جس کالا شرائنی مرتضا علیہ السلام سادی تصدیہ دیوا مگر یہ تو زینب اس کو نظر پہیے دبا آئی کے مرتضا چاہی کی درب مدار زینب جبی درب بابا بابا کرا بابا بابا کرا مدبا علی مرتضا زینب اس بابی جے یار پتا نہیں تو سادی اس کو حیثیت کرا اے مدا وے تو جبا پہ یاد کربلا زینب اس نے والا زجیر کر زینب اس نے تو یاد لائے